کنن سنجر نام سنگتے شہید علامہ افتخار احمد حبیبی رحمت اللہ علیہ اللہ قبر رضیہ کروڑوں رحمن ندول کے پارے دارے میلاد منیں گے او اینا او کا قدم ہو رہا ہے دیترنا بدلہ سے دا جاری مس واللہ انت پارے واللہ پارے رکھ سائیں اسماعیل شاہ صاحب کرے دا انہ کرنیں گا تھی میلادی سائی اسماعیل شاہ اللہ نہ تے نہ طرفن ٹیم تے پورا مستق تینا خدمت تے کھڑے اسٹیج اتوس رسول اللہ نے میلاد منائے فے دارے ممبر پارے کہ اگر میلاد نے مصطفیٰ نہ خاطرن سید اسماعیل شاہ اگر روڈ آتی جارو خلوئی بس اسماعیل شاہ انہ دیتے ان کی سعادت تو سمجھے کی داؤن عید کھنے یاد انہوں اگر یاد آ رہی آفت کھڑے ہو اینا مخلوق نہ اڑاتی مارس مسپائی کرے اسماعیل شاہ اینا سائیں اسماعیل شاہ اللہ تعالیٰ بلند فرمائے پہ او اینا دا صدے میلاد کیک کلیفہ اسماعیل شاہ صاحب نا امو خلوص نا برکتر میلاد بڑھائیں گا نہیں اکمل سنے داؤں سے شاہد قصد پاروئے مولی سعید احمد کرنیں گا تھیے تھے سید الطاف شاہ کرنیں گا تھیے تھے آجی اصغر علی کرنیں گے تھے آجی عبدالباقی کرنیں گے تھے آجی میراب خان کرنیں گے تھے ننم کان ہے لیکن خوش مفیر نن کان ہے نن تیرا اولاد آتے انن پیغام تے سنن انن عشق رسول لے گٹی دے بلائے فینن ننے ہم بد قسم خدا نہ دا کر زیادہ میلاد انشاءاللہ ہمارے سائن ہوئے